بەڵێ ئازیزان بەردەوام دەبین تایبەت بە جەژنی سەری ساڵی ئێزدیەکان و تایبەتمەندی ئەم جەژنە و هەروەها پێکەوە ژیانی ئاینە جیاوازەکان لە هەرێمی کوردستان قسە و گفتوگۆ دەکەین تایبەت بەم بابەتە جەعفەر سمۆ بەڕێوبەری نووسینگەی کاروباری ئێزدیەکان ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان دەبێت. کاک جەعفەر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. سەرەتا جەژنی سەری ساڵی ئێزدیەکان لە بەڕێزتان پیرۆز دەکەین و لە تەواوی ئێزدیەکان پەیامی بەڕێزتان بۆ ئەم ڕۆژە چییە؟ گەلە گەلەک سوپاس بۆ و ئەڤێ دەرفەتێ مە دەستپێکێ پێ باشە ئەم جەژنە سەرساڵی لە سەرجەم ئێزدیەن جیهانێ تایبەت یەن هەرێما کوردستانی و عێراقێ ئەم پیرۆز بکەین. هێڤیدارین ساڵا خێر و خۆشی و مەحەبەتێ بێت بۆ هەمی پێکهاتت گەلێ کوردستانێ و دەرفەتە هەر دوێ ڕۆژێ دە کو ئەم هاتنە جەژنە ڕەمەزانێ ژیل خوشک و برایت خوێت موسڵمان پیرۆزی کەین. خۆشیا ڤێ جەژنێ ئەف ساڵە جیاواز بوو ساڵێ دەرباز بووی ژبەر کو هەرێما کوردستانێ سێ جەژنێت سەرەکیێت هەر سێ ئۆلێن پێکهاتن ڤێ کوردستانێ کەفتنەت ڤێ هەیڤێ دە کەفتنەت مەها چاردا ئەو ژی مەها مەهەکە پیرۆزە بنسبەت مە وەکو جەژنە سەرساڵێک و جەژنەکە سەرتاسەری جیهانێ ئەڤێ جەژنێ تایبەتمەندیا خوایە و دیسان لک برایت بسڵمان ژی کو جەژنە ڕەمەزانێ سبەهی یا دوزبەێ دەست پێ بکەتن و دیسان بیا برایت مەسیحی ژی کو بەری چەند ڕۆژەکە بووە بە ڕاستی ژی خۆشیەکە تایبەت بوو. هێڤیدارن کوردستان هەر ئاڤادان بێت و پێکڤە ژیان ڕۆژ بۆ ڕۆژێ مکومتر بتن ال هەرێما کوردستانێ. بەڵێ کاک جەعفەر بە دیاریکراوی باس لە تایبەتمەندی جەژنی چوارشەممەی سوور بکەین، تایبەتمەندی ئەم جەژنە چییە؟ بەلێ ئەڤ جەژنە ئێک ژ کەڤنترین جەژنێت ئێزدیایە و چەندین بۆچۆنێت دیرۆکی میتۆلۆگی هەنە کو تایبەتمەندیەکە گەلەکە مەزن دەنە ڤێ جەژنێ. ئەب شێوەیەکی گشتی ئێزدیان دو جۆرێت جەژنە هەنە. جۆرەکی جەژنە ڕێوڕسمێت وان ال مالا تێنە گێڕان و جۆرەکی دی جەژنە ڕێوڕسمێت وان ال پەرستگەها لالش تێنە گێڕان. بەلێ تایبەتمەندیا ڤێ جەژنێ ئەڤەل هەردوو جیا تێتە گێڕان. پەرستگەها لالش تێتە گێڕان وەل ناڤا مالاش تێتە گێڕان. ال ئێڤاریا جەژنێ یعنی دوهی ئێڤاری ڕێوڕسمەکە تایبەت پەلکردنا چرایا ئاگریل پەرستگەها لالش کو 365 چرایا ڤێ تێخن ل سوکا مەعریفەتێ ل ناڤا پەرستگەها لالش کو وەکو مەزنترین و پیرۆزترین پەرستگا ئێزدیال سەرتاسەری جیهانێ و دیسان ژی ئەڤرۆ سپێدێ کو ڕێوڕەسم جەژن پیرۆز کرنێ ل ناڤا مالا ژی یعنی جەژنە یەک و دو پیرۆز کرن و چەندین ڕێوڕەسمێ دی هەنە. ڤەژ بەر هندێ ژی گرنگیا ڤێ جەژنێ و تایبەتمەندیا ڤێ جەژنێ هندێ دە کو ڕێوڕەسمێ وێ ل هەردوو جیا تێنە گێڕان. بەڵێ کاک جەعفەر، بە دیاریکراوی لەم جەژنەدا کۆمەڵێک چالاکی جۆراوجۆر بەڕێوە دەچێت. دەپرسم لە هەرێمی کوردستان ئەو چالاکیانەی تایبەت بە جەژنی ئێزدییەکان بەڕێوە دەچێت، تا چەندە لە کەشێکی ئارام و هێمن و لە ئاسایشدا بەڕێوە دەچێت؟ بەڵێ. پشتی ساڵا نۆت و ئێکێ، 1991 و سەرهەلدانە پیرۆسیا گەلێ کوردستانێ پڕاستی ژی وەرچەرخانەکە مێژوویی بوو ئەگەر بۆ کوردستانێ جارەکێ بۆ ئێزدیان دو جارە چونکیش هم ژ ڕوێ ئاینی ڤە هم ژ ڕوێ نەتەوەیی ڤە ئازادیا خوەستانش ژ بەرەندێ ژی ساڵا نۆت و ئێکێ وەرە ئێزدی ب شێوەیەکی ئازادانە ب سایە سەرێ حکوومەتە هەرێما کوردستانێ سەرکردایەتیا سیاسیا یا کوردستانێ ڕۆژ بۆ ڕۆژێ ئێزدی ئازادانە جەژنێ خۆ دگێڕێن و دڤێ ئەڤ ساڵەشدا کەش و هەوایەکی گەلەکی ئازاد سایە سەرێ حکوومەتە هەرێما کوردستانێ تایبەت ژی جەنابێ سەرۆکی حکوومەتێ و سەرکردایەتیا سیاسیا کوردستانێ و ئەم توێ باوریێ دەنە ڕۆژ بۆ ڕۆژێ ئێزدی وێت کەش و هەوایەکی ئی ئارامتردا جەژنێ خۆ بگێڕن و ئەڤ ساڵەیشدا هەرچەندە ئێزدی نات ڕەوشەکە ئاڵۆز دانا تایبەت ژی مەنتەقە شنگالێ کو کۆکا ئێزدیان لوێ لوێ مەنتەقەیە بڕاستی ژی هێشتا وەزعێ وێ دەڤەرێ نائارامە وەلێ هیڤیامە ئەوە و ما باوەریش وە هەی ساڵێ داهاتی خەلکێ مەیێ ئاوارە ژیت ناڤا کەمپا دە وێ جەژنێ خۆ بسەرفەرازی بگێرن. شنگال هیڤیامە ئەوە دەمەکی زوو نە دوور کو ئارامی بکەفتە ئەوێ مەنتەقەیێ و ڕۆژ بۆ ڕۆژێ ئەو مەنتەقە ڤەگەرد سەر ژیانا خوا جاران. بەڵێ کاک جەعفەر، دیارە ئێزدییەکان جگە لەوەی کە لە هەرێمی کوردستان بەشداری لەم جەژنە دەکەن، بۆ ئەمساڵ لە ناوچەکانی دیکە یاخود لە وڵاتانی ئەوروپا گەڕاونەتەوە بۆ هەرێمی کوردستان سەردانی پەرستگای لالش بکەن بۆ بەشداریکردن لە ڕێوڕەسمەکانی تایبەت بە سەری ساڵی ئێزدییەکان. زانی ئەف ساڵە مە گوتەوە ژبەر خۆشیا بوهارا ئەف ساڵە چونکی ئەف جەژنە خۆ بخۆ دەربڕینەکە ژ سروشتی دەستپێکا بوهارێ ناڤا میتۆلۆگیا ئێزدیاندا. Wa bihar jî gelek gelek yanî ev sala bi rastî jî xweş bû spas bo Xwedayê mezin ku baraneke gelek baş barî xelk ji rûyê ê derûnî ve gelek aram bûye taybet jî cotyarê me xelkek yanî ta radeyekî baş hest pindê diket ku li dahatî berhemekî baş wê bêtin ji aliyê çandina wan ve. Wa bihar jî geleke xweş e bi rastî jî ev sala bi hezarata kes û xwişk û dayikêt me, hevalêt me, ezîzêt me Ji Ewropa qesta evê cejnê kirîne ev e xwe bi xwe jî ramana hendê detin ku Kurdistan roj bi rojê beref azadiyê ve çi tên, beref azadiya radeberiniyê ve çi tên. Roj bi rojê hemû pêkhatê gelê Kurdistanê çi musilman, çi mesîhî, çi êzidî, çi kakeyî hemî jî cejnê xwe bi azadana digerin. Belê kak Cehfer, emsal با بڵێین ئەگەر جەژنی سەری ساڵی ئێزدییەکان دەرفەتێک بێ بۆ داواکاری ئێزدییەکان، پەیامی ئێزدییەکان و داواکاری ئێزدییەکان ئەمساڵ چی دەبێت لەم جەژنەدا گەر بیان بیگەیەننە لایەنی پەیوەندیدار؟ بەڵێ گەلەک سوپاس ببورن. Ji 2014 were peyama Êzdiyan ya gelek ron û aşkera ye bi rastî. Ji zarokê Êzdiyan nêzî heta kalemêrekî Êzdiyan hindek daxwazî destnîşankirî heyne. Ji wana jî vegerandina kes û karêt me Ev ê ku ji 2014 were keftine bin destê rêxirawa terorîst ya DAIŞ ku heta niha bi çarenivîsê du heta 3000 kes û karêt me ne diyar e. Ev êk ji omêdêt me ye. Di vê cejnê de careke dî em duayê ji Xwedayê mezin bikin û ji cîhatê peywendîdar bikin ku kes û karêt me careke din bawişa kes û karên xwe şad bibin û vegerine Şingala xwe. Xala duwem ew e bi serê Êzdiyan hatî bi rastî jî tawaneke dijî mirovayetiyê bû. Cînosayîdek bû bi hemû ramanên xwe yên yasayî û wa îdarî û ji hemû aliyekî ve cînosayîd bû. Hêviya me ew e ava bi serê Êzdiyan hatî li Şingalê wekû cînosayîd bête li qelemdan. Xala sêyem ku niha pitir ji heftî sedê ev e heşt sal derbas bûn xelkê me di jiyana perîşana kempa de jiyan dikir. Li ber germa havînê, li ber sermaya zistanê hêviya me ew e kes û karê me di nava kempa de vegerine ser mal û halên xwe. Di vê qonaxê jî de li wekû Êzdiyê di Herêma Kurdistanê hêviya me ew e ku vê gavkê xwe berhevkirin wê têne kirin ji aliyê Hikûmeta Herêma Kurdistanê ve bo hilbijartinên dihatî. Hêviya me ew e di keş û hewayekî azad de wa Êzdî jî bêbehr nebin ji vê Prosesa ya ya dîmoqratî di hemû saziyê me yê Êzdiya û axiftina xelkê me yê Êzdî ew e ku Êzdî jî bibine yanî kota bo Êzdiyan hebe di Perlemanê Kurdistanê de bo hindê yanî ku ew jî bêbar nebin. Herçende di Perlemanê Kurdistanê de Êzdiyan heye nûner lê wekû kota nîne. Ev piştevaniya layenê siyasî her car kota heye. Yanî bibore ji kesayetiyek heye di nava Perlemanê Kurdistanê de bi taybet jî ez vekirîtir bêjim piştevaniya cenabê serokî yanî ku ew kesek di nava perlemanê de ye. Belê eger kota bitin bi rastî jî ne îhraca ehzabê siyasî dibitin û ne îhraca çi layenê dî dibitin. Ji ber hindê bo vê qonaxê tesewira me heker êzdiyan kota hebit baş e. Ev e peyamê di me ne di nava vê cejnê de. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێزتان زۆر سپاس بۆ جەعفەر سمۆ بەڕێوبەری نووسینگەی کاروباری ئێزدییەکان کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان بوو.